محمد يابري، السلام عليكم. كنت واجهوا الآن بمجموعة مدارس ميامي، جروب ميامي، في إطار أنه اليوم هو أول يوم من تخفيف الحجر الصحي، فكان نجولوا في العديد من القطاعات باش نتعرفوا شنو هي الطرق الوقائية اللي كيقوموا بها هذه القطاعات لاستقبال زبناء ديالهم. اليوم حلينا الرحال ديالنا بجروب ميامي أو مدرسة ميامي باش نتعرفوا على الوقايه اللي كيديروا، شنو هي الطرق، التعقيم اللي كيديروا، وكل ما يتعلق بهذا المجال. فخليكم معنا، بعد قليل غنتعرفوا على العديد من المعلومات. خليكم معنا. ديما اللي غيشرح لنا شنو هي الطرق الوقائيه اللي كتستعملوها في جروب ميام. السلام عليكم. دونك اون فا كومونسي بار دي سوليسيون هيدرالكوليك. هذا 70% ديال الكول باش كتعقم يديك. اول حاجه شكون اللي كيديروا هذا؟ كتنقي به يا اما البوست ديالك قبل ما تخدم، ملي كتخدم بالمقاس ولا بلو غازوار ولا لو كليون يتوش كيك شوز ولا شي حاجه كدوز موراه. عندنا المعقم، كل واحد عنده المعقم ديالو. الجو هذا تيكون خفيف حيت كيتير ما كيتعلقش في اليدين باش ما بغيتش تخدم هكذا. من بعد عندنا عاوتاني لي غون، بلوزيغ تيب دو غون دي تاي ديفيرونت. وهذا خص يعرف المستمع الكريم باللي فا فيها 64% ديال الكحول، الكحول الكحول اي تري امبورطون بور ديزانفيكتي. Au-dessus de ça, bon, bien évidemment, c'est la masse de l'aman, où il y a une insane qui a le même diallo, tout ce qui est. Voilà. Et là, c'est à usage unique. Donc, comme vous pouvez le voir ici, regardez. En fait, ça par exemple, je vous donne un simple exemple, c'est pour la pédicure. Un simple exemple, c'est-à-dire c'est des serviettes à usage unique. Le client arrive, il se pose, on pose ça sur place. Une fois on finit avec le client, on prend, on a les poubelles adéquates, comme ça, kimchi hachi. بعد لي غون ديالنا هما هادو، نوريكم باغ اكزومبل. هادو سي بور لي بيتيت تاي، انا يدي كبيره شويه، عندنا بليزيور تاي. هادو الا بغينا نخدموا بهم حتى هما كبر منهم شويه، باغ اكزومبل هذا ندير لكم. غير هي الا قصتي شي حاجه اخرى بهم خصك تبدلهم، ما يبقاوش عندك توجور. باسكو حيت لو ريسك سي كوا؟ سي كو لا باكتيري ولا لو ميكروب كي ريست باغ اكزومبل، سي فو فولي لو كوفيد 19، سي فو فولي لا باكتيري سور لو بلاستيك، ال ريست 6 اور. Donc, par ça, je prends tout de suite, aussitôt fait, aussitôt haïdna. La poubelle, directement. Poubelle directement, on jette. Poubelle. Alors, et juste après la poubelle, là, comment je dis là? Toujours. Hado, les gestes, c'est qu'on a un naturel. Et j'ai tout naturellement. Voilà, le client, surtout, il aime ça. Le kmama, par exemple, là, chez ma colle. Hado, je vais faire. Tout à fait. On leur donne un peu les consignes, apprendre et toi, il s'est la madiana, madialon. Alors, la madialon, c'est les serviettes. Là, si d'ahna d'as un soin de visage ou là, l'épilation sur place que tu as. Tout est jetable. Regardez, tout est jetable. Hada, format serré, des jeans par exemple, quoi ça, un grand format. Hada, on a les draps, fin de journée qui te n'ont pas. Donc, on a l'eau de javel. Qui me met chaud, mais trop chaud. Hada, ni t'as des rejlins. مهم باش نجيبوش لا باكتيري من شوفوا ما خدا بكم. خليكم معنا مشاهدينا. اوكي مرحبا. اذا كنت واجدوا الان بالبيرو ديال السي المدير اللي حتى هو واخدين فيه الاحتياطات كيف ما كنشوفوا. اذا كلمه اخيره للجمهور اللي متابعنا. ايوا اش نقول لكم؟ مرحبا بكم اذا بغيتوا تجيو، حنا الابواب مفتوحه. لا كان عندكم شي تساؤل ولا شي حاجه مرحبا بكم، نشرحوا لكم كل شيء، ما عندنا حتى شي مشكل، حنا موجودين. شكرا لك. اذا كنتم معنا مشاهدينا من هذا اللايف من جروب ميامي، ايكول ميامي او مجموعه مدارس ميامي. اذا نتمنى ان هذا اللايف يكون نال الاعجاب ديالكم، ونتلاقاو بعد قليل في لايف جديد ان شاء الله. الى اللقاء. Vous voyez ici on est bien protégé, tout ce qu'il faut. Là c'est pour faire la cire pour les filles, tout ce qui est tube cire, anti cire, make-up. Non, on vient par là aussi, venez. Je vous montre. On a une autre salle ici. Voilà. Pour l'instant, on attend les clients. Marhaba bikoum, kan tsnaou koum. Marhaba bikoum, rahna moujoudin. Voilà, là on a une cliente par exemple qui est là, je sais pas si elle veut montrer son visage ou pas, mais elle est. Voilà, super. Voilà, avec toute l'équipe, le staff.
le staff qui est avec vous avec le meilleur des sourires. Hein? Et les bavettes surtout, les bavettes. Les abonnés de la Mujmouat Madaris Miami, le Halaqa et le Tajmil. Comment vous avez vu ce que vous avez vu? Salam alaikum. Donc, Adel Situ Kenjilia depuis toujours, Maroufa. Donc, en ce qui concerne les conditions de précaution et tout, Saraha, Kertar Moukouchi, les bavettes, les khidma, tout ça se passe très bien, Alhamdoulilah. Pardon? Ah oui, كنبغي نقول لهم شكرا بزاف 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 على المجهودات اللي كيديروا ولا كوش سوا الناس اللي ريسبونسابل ولا لي في اللي خدامين صراحه سي كيديروا واحد لو طرافاي لي انورم باش كيحافظوا على السلامه ديالنا تو دابور وديالهم هما شكرا ديما ميرسي دابا غنبداو كوتي كوافور فوالا كما vous le voyez bien كوافور مرحبا بكم عندنا احد الزبائن ديالنا هنا كما كتشوفوا ماما ديالها اسامه راه خدام غادي نروح مرحبا اون دي كليون مي فو با لا مونتري مرحبا بكم لا سي اون دي زوت سال وعندنا اون سال هنا On a que les mannequins, voilà. Qu'est-ce qui va avec? Voilà, on a l'eau de Javel, c'est très important. Donc le client, quand il arrive, c'est très important. Il arrive, pied droit d'abord, pied gauche, on a retourné le ziel, et on a le micro. On a un client qui est drôle, solution hydroalcoolique ici. Il arrive, hop, un one shot, une bed. كينقي ديداتو عاد كيدخل عندنا هنا ملي كنمسحو كنمسحو باش ما ندخلوش عاوتاني معنا نسخو شوفو لوتر سال Alors, هاد لا سال ديالاش بيديكور بيديكور en fait on fait les pieds ici voilà Après, on peut faire aussi autre chose, hein, soin de visage et tout, mais c'est spécial pour les pieds. Tout est jetable, regardez. Les serviettes sont propres, tout est blanc. Donc, dès qu'on finit, on enlève, on jette et on passe à autre chose. On renouvelle toujours en fait. Alors, نصائح اللي تبغي تقدمها للكليون ديالك اللي غايجيو اليوم كثر بيان سور لانه اليوم عاد تفتحوا المحل نصائح غير حدو مع راسكم وحدو معنا حتى حنا حيت هذا الشيء ماشي حيت الحجر تحيد باللي راه كلشي تحيد اون فيان دو فينير لا فاز 1 غندوزو لا فاز 2 لا فاز 2 لي تري تري امبورطون حيت الناس خرجوا من ديورهم ماشي حيت الحجر تحيد حيت كلشي تحيد ما تحيدوش الكمامات ديالكم خذوا توجور لي سوليسيون هيدروالكوليك ديالكم يبقى عندكم راه ديالي بقات غير هنا toujours équipé les gestes barrières c'est très important les masques et puis الا كنا شي نهار نسينا الكمامه ولا شي حاجه نعاودو نجيبوها ولا توجور اون غارد لا ديستانس دو سيكوريتي سي تري امبورطون كاع الزبناء اللي بغاو يجيو ياخذوا بعين الاعتبار هاد النصائح اللي كنقدمها مرحبا بهم مرحبا بهم مرحبا بهم اسم ديالك سي سالم شكرا ليك على النصائح شكرا ليك